کٹھوعہ ہریام برج نی ٹاپ نا تساں ویو تکن لگے ہوئے ہو، اور اس نے اپر کرین وی کھلتی ہوئی ہے، اور بڑا ٹریلا جیہڑا ہے نا، او وی اس جگہ پر آیا ہوا ہے۔ اور بیس آلی سائیڈ اپروں گاڈر کڈنے نا جیہڑا پروسیس ہے نا، اس کی کنٹینیو کرنا سی نے۔ اور لیکن موسمی جیہڑی صورتحال ہے، او تساں نے سامنے ہے۔ شدید ترین طوفان جیہڑا ہے، او منگلا ڈیم نے اندر آئی گیا ہے۔ جتنا شدید طوفان آیا سی نا، اتنی جناب طوفانی بارش آئی ہے اس ویلے۔ تساں تکن لگے ہو اس ویلے کہ کیا صورتحال ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پئے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ تساں کی پتہ ہی ہے نا، اج نی 4 جون اور دن ہے جمعرات نا۔ اور جناب، جس طرح کہ تساں کی لاسٹ ولاگ میں ساری صورتحال دسی سی کہ بالکل کوئی سین نہیں ہے افتتاح نا یا کچھ۔ تے اچھا، ہن جلنے آں رٹھوا ہریام برج پر، اور اس ویلے جناب شدید ترین جیہڑا طوفان ہے نا، او آیا ہوا ہے۔ اور ٹاپ اس ادھروں جناب جاساں اور بیس آلی سائیڈ پر تساں لے کے جانے آں۔ اور ٹاپ پر مزید کیا ایکٹیویٹی اس ویلے سٹارٹ ہونے آلی ہے رٹھوا ہریام برج پر، او وی تساں نال شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ منگلا ڈیم نے اندر بس پہنچنے لگے آں اور شدید ترین طوفان ہے نا جیہڑا، او آیا ہوا ہے اس وقت۔ اور بائک چلانا جیہڑا نا، او مشکل ہویا ہوا ہے، اتنی تیز ہوا ہے۔ اچھا، ہن جلنے آں بالکل کنارے پر اور تساں کی صورتحال دسنے آں کہ کتنی شدت ہے اس ویلے پانیاں نے لہراں نے اندر وی۔ یہ بندے لگنا اگے گئے سن تے اشارہ کرنے پئے، آخنے واپس آئی جاؤ، کیونکہ میں تے بوٹا تے نہیں جانا۔ بوٹ سروس لگنا بند ہوئی ہوئی ہے۔ بجلی وی چمکن لگی ہوئی ہے، لگنا بارش ہوسی۔ سائیڈ پر تکن لگے ہو کیا جا موسم ہویا ہوا ہے۔ ہوا نے شور بہت زیادہ ہے، اس وجہ سے ہماری آواز نہ اچھے، لیکن تساں کی میں جیہڑا طوفان آیا نا، اس کی میں قریب تساں کی دسنا ہوا۔ کٹھوعہ ہریام برج نی ٹاپ نا تساں ویو تکن لگے ہوئے ہو، اور اس نے اوپر کرین وی کھلتی ہوئی ہے، اور بڑا ٹریلا جیہڑا ہے نا، او وی اس جگہ پر آیا ہوا ہے۔ اور بیس آلی سائیڈ اپروں گاڈر کڈنے نا جیہڑا پروسیس ہے نا، اس کی کنٹینیو کرنا سی نے۔ اور لیکن موسمی جیہڑی صورتحال ہے، او تساں نے سامنے ہے۔ شدید ترین طوفان جیہڑا ہے، او منگلا ڈیم نے اندر آئی گیا ہوا ہے۔ اور تساں اپنی اکھاں تکن لگے ہو کہ کتنیاں تیز لہراں جیہڑیاں نا اس ویلے، اور اس سائیڈ پر بالکل جیہڑا نا نھیری پئی ہوئی ہے، تکن لگے ہو تساں۔ جس طرح کہ تساں دسیا کہ اج 4 تاریخ ہے، نائٹ ولاگ وچ تساں کی میں اپڈیٹ دتی سی کہ فی الحال تک کوئی بھی چانس جیہڑا ہے نا، او نہیں ہے افتتاح نا، اور نارمل جیہڑا روٹین نا کم ہے نا، او انہاں کنٹینیو کری کندا ہے۔ اور سامنے تساں تکن لگے ہوئے ہو ساری صورتحال۔ ہن ہوا رکسی تے تاں ہی کرین جیہڑی ہے نا، او کم کری سکسی، کیونکہ ہوا نے اندر جیہڑا کرین ہے نا، او کم نہیں کری سکنی۔ اور فی الحال اے ویٹ کرن لگے نے، جیسے ہی ہوا جیہڑی ہے نا رکسی ہے، طوفان بند ہوسی، تے پھر جیہڑا نا اس سائیڈ اپروں جیہڑا گاڈر کڈنے نا پروسیس ہے نا، اس کی کنٹینیو کرسن۔ اے تساں کی میں ساری صورتحال دسی ہے اس وقت تک نی رٹھوا ہریام برج نی، اور پانیاں نے اندر جیہڑا منگلا ڈیم اندر شدید ترین طوفان، اور ساری صورتحال تساں تکن لگے پے ہو۔ ہن تکنے کہ تھوڑی دیر تک مزید جیہڑا نا اے طوفان کم ہونا یا زیادہ ہونا ہے یا بارش اچھنی ہے، اے ہن اگے جیہڑی کا پتہ چلسی۔ پانی تکن لگے ہوئے، کل کافی زیادہ ڈاؤن سی اور اے تکن لگے کس طرح پانی جیہڑا نا بالکل ہن پلین ایریا جیہڑا اس نے اوپر پھیلن لگیا ہوا ہے۔ ہوا بہت زیادہ تیز ہے اور ماڑی آواز جیہڑی ہے نا صحیح طرح تساں تک نہیں سی پہنچی سکنی، اس وجہ تو کچھ جیہڑے نا او ویو تساں تکے بغیر ماڑے بولنے تو، اور میں کہا چلو تساں کی ساری صورتحال اتھے نی جیہڑی ہے نا او دساں کہ اس ویلے منگلا ڈیم نے اندر کیا صورتحال ہے۔ اور اس سائیڈ پر کمے نے جناب بندے نے، او وی بالکل ریڈی نے کہ جیسے ہی ہوا بند ہوئے تے اسلام گڑھ سائیڈ نا جیہڑا 40 میٹر نا بیم ہے نا، اس نے بیس چوں گاڈر وغیرہ کڈنے نا کم جیہڑا ہے اس کی کنٹینیو کرسن۔ ٹریلا وی تساں تکن لگے ٹاپ والی سائیڈ پر، اور جیسے ہی گاڈر اتھوں لاسن نا تو اس کی ڈائریکٹ جیہڑا ٹریلے نے اوپر لوڈ کرنے جاسن، سائیڈاں پر جیہڑا نا نہیں رکھن لگے۔ اور اے سامنے تساں تکن لگے 40 میٹر نا بیم اسلام گڑھ سائیڈ نا، میرپور سائیڈ جیہڑی ہے نا اے آلی ہے۔ باقی انشاءاللہ جس طرح اے پروسیس سٹارٹ ہوسی نا سامان کڈنے نا، انشاءاللہ تساں نال او وی ساری اپڈیٹ شیئر کرساں۔ اے سی اس وقت تک نی اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اے ولاگ پسند آیا ہوسی۔ شدید ترین موسمی صورتحال نے باوجود جیہڑا نا اے ساری اپڈیٹ میں تساں واسطے تیار کیتی ہے، تاکہ تساں کی پتہ چلے کہ جناب جس لے طوفان اچھنا نا منگلا ڈیم نے اندر تے پھر کس لیول نا اچھنا ہے۔ اجے اے پانی تو کافی اجے ڈاؤن ہے، اجے تے جس لے اے بالکل پلر ڈبی جانا ہے، تے پھر سوچو کہ جس لے طوفان اچھنا ہوسی تے کس لیول نا ہوسی او۔ اے سی اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی۔ تساں کی ساری صورتحال اتھے نی دسی ہے۔ انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوسی اس نال لازمی شیئر کرساں۔ اس ولاگ وچ مکی اجازت دیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔ جی جناب، جیسے میں ولاگ اینڈ کری گیا تے اجے میں اوپر بن آلی روڈا پر نہ سا پہنچیا تے بارش سٹارٹ ہوئی گئی ہے۔ اور تکن لگے ہو کتنی تیز بارش جیڑی ہے نا اس ویلے سٹارٹ ہے، اور رٹھوا ہریام برج آلی روڈ نا سا ویو تکن لگے ہوئے ہو۔ پہلے اساں طوفان نی صورتحال تکی ہے منگلا ڈیم نے اندر، اور اس ویلے جناب بارش جیڑی ہے نا او سٹارٹ ہوئی گئی ہے میرپور نے اندر۔ جتنا شدید طوفان آیا سی نا، اتنی جناب طوفانی بارش آئی ہے اس ویلے۔ سو تکن لگے ہو اس ویلے کہ کیا صورتحال ہے۔